الخير. قول عليا إلا عمري ما قالوا حد النهارده، بس انا عرفتك بجد. يلا اللي في 100 حكايه، ما انت مش فارق معايا، مش هنزل مستوايا ليك وارد. انت اكتر حد عارف انا بقى ايه، مش هقول لك قلت عني ده كله ليه. مش هالف في الدفاتر، بس عايزك تبقى فاكر ان قادر ارد، بس هرد ليه. انا ابن بلد، انا بفهم في الاصول، وده مهما قلت انا مش هقول. هعمل حساب لهواك، ما انا عشت معاك كام سنه. انا ابن بلد، انا مش بيع كلام. انت اللي جواك مش تمام، وانت اللي صورت عزيز. وفي غمضة